مهوت. پاڻ عيد مهوت، ڪجهه آئون به اڳڀري ٿيان، متان چوي مون خان بلوچ، هن ڪمينيءَ مان ڪي نه ٿيو. يا الله يا رحمان يا رحيم ڪريم رب مولا، اڄوڪو اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو سائين جو، حاجي سائين حاجن علي اختر علي سائين منيرن سائين جو خير ۽ امام سردار جو، امام جعفر صادق عليه السلام جو نياز ڪيون. اڄوڪو سائين وارن جو خير نياز غلامي پنهنجي بارگاهه ۾ خير احد جبل جيڏو لکڻ قبول فرما۔ او مولا، فقير ارباب علي سائين کي امام جعفر صادق عليه السلام جو واسطو ٿي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرما۔ فقير سائين کي روزي ۾ ايڏو گنج ڏي جو هن جي قيامت تائين اچڻ واريون نسلون به نه کٽائي سگهن۔ اڄ 22 جي رات جو واسطو ٿي آ دعا منهنجي قبول فرما۔ او مولا، فقير سائين جي پٽن ٻچڙن کي، امڙين نياڻين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما۔ اختر علي سائين کي ڀلي روزي عطا فرما۔ او مولا اي ڪريم، سائين نور محمد عباسي سائين کي، سائين جي ٻچڙن کي قيامت تائين آباد فرما۔ سائين غلام شبير عباسي سائين کي، سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي حياتي عطا فرما۔ سائين محمد اسلم پٺاڻ سائين کي ۽ محمد اسلم سائين جي سڀني گهر وارن کي نبي سائين جو واسطو ٿي، امام جعفر صادق عليه السلام جو واسطو ٿي قيامت تائين آباد فرما۔ اڄ مولا اسان سڀني جو ٻيڙو تار۔ گلزار علي ڦلپوٽو جي امان کي صحت عطا فرما۔ ارشاد علي سومرو کي نوڪري عطا فرما۔ مجاهد حسين سومرو کي جوڙي پٽن جي ڏي۔ اها دعا امام جعفر صادق عليه السلام جو واسطو ٿي قبول فرما۔ سائين الله يار سائين جا ٻچا گهر آباد فرما۔ او مولا، اڄ جنهن جنهن به مون کي دعا جي لاءِ چيو، فقير ارباب سائين کي جنهن به دعا جي لاءِ چيو، انهن سڀني جا ٻچا گهر آباد فرما۔ مولا، جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما۔ بيروزگارن کي روزي عطا فرما۔ بي اولادن کي اولاد عطا فرما۔ حاجي سائين الله وڌايو ڀنڊ سائين بابا کي، سائين جي ٻچڙن کي صحت عطا فرما۔ محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچا۔ سڄي پاڪستان ۾، سعوديءَ ۾ ايران ۾ عراق ۾ شام ۾ فلسطين ۾ مصر ۾ هر مومن جي گهر گهر ۾ لک سلواتون پڙهيون وڃن۔ اها دعا منهنجي قبول فرما۔ او مولا، جيڪي به امام جعفر صادق عليه السلام جو نياز ڪندا، جنهن به اڄ نياز ڪيو، سڀني جو پنهنجي بارگاهه ۾ قبول فرما۔ ان الله وملائڪته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد النبي الامي وعلى آله وسلموا تسليما۔ لا اله الا الله محمد رسول الله۔ نعرہ۔